تینت هزینه چنود نان تمدرسون کتلو هال تملک هچو چرچن نه هنود دی سبب استوری هچن نمران نه کاری مراجعه چن نکته تلالن یش ورگ تجان مراجعه چن تاگران علش ملکام کویده. سلام تنهایی استلند تملک هچو چرچن که امارات میڈیا کورپوریشن دی سبب استوری ساعتون زیانو چیزن کربنال. ابراچون کویو. یه آفریکا برتر یه مریوچ گویه به یه متو بهتر نابه کاتی تورات یه میکاهد آبی یه برتر کوانی نو یه زن روم یه برتر یه مریوچ نه یاسفس آمیوچ گویه که کاتی سواد کسران خلیج شسرام استامت مرد یه آفریکا نت آیه نقد کت آنات قبرا مفت ان به میل مری حساب به برتر مدینا عدی سبایی کاهدال ایتالیا یه نن گویه بسکیت لما کنون سالسات قامات اولی هنو به کمیته تقویمو زگجت یه تدرگم هنون یه وچ گودای مینیستر دایتا برتوکان آیانو ل میدیا وچ بسطت مغلش استاو کان زرزرون کندوال منن کتاتل. آفریکا به تاریخ تلکونات تجباریوس منت بلات اروالج ی آفریکا نز اینگریک اتنان کم سام است قبل هجرات وست هم سرعت وی تقبلوتیون اروانده هجرات رجمو وده تجبرگب توال یه یهگوری تو جبی کف بالا ملکوی زال تبلوی میگمتیون آن نت خلیت بیلیونی هجوری تو زگوچ اند میگبایو بد یه میت بگنو خلیت نت با مست تریلیونی آمریکان دلار جبیانم یان کسای کسال تبلوال زندرو میکهدوی مروش گویه یه نونت اینگریکات آن تجبران ماتن آخر علامالله سلامهنو با آفریکا برد یه ایتالیا قامی ملک تیا امپاسادر آیللری گویه اون اسم ملک تو به سطح مغلش علای تناغروال زندروی تمرد او یه آفریکا نزاع یه نگدکات آن تجبران مافات آن املنو یه آفریکا نزاع ینگ دتگبارا و ینگ د سمم نت با کاملا گذدور با هولم آفریکا گروچ یتو پیانم جامروت افرمول و دتگبارا یه تگبانو ایهم یه آفریکان اقتصادی یه آفریکان نگد یه میاکرار بنا ارس براسو منگد اندیشلو میچونه تان لامفتاریان لمنو ایهنن بتفاتنا ملکو و دسرال ماسکبات بزیامت تقرت سطو یه میسران دهونه لام عملکت یه تمرد ریسنو ی آفریکا برات بالو سمت منت نه متداری آدم به مسیرت یه برتر گویه با مت بیان سندگزی بهتر رویم به کاتی توری که دال مالتون تکتلو زندروم به برتر مدن دیس آبا که کاتی سبات سکسراند یاسپت آمیوچ نه یه مرویچ گویه لیاکاید کن قرطوال یه نتکتلوم زگیجتوی تساکاندیون ایتالیا سالسات قوامتن اولی هنو به کمیتی آقاکوما شرگودیالش سلامهنوا یه چگو دای مینیستر دیتوا امپاسادر برتوکانا یانو تنگروال گویایم بسکت لاماستن اگر با آفریکا برات گویای زگجت استواری بهرهای کمیته تواکر کسلاسا بالای تقویماتن یاز بهرهای کمیته به وجود دای یمی مره گویای اون از جایتو اسکم میچرست درس سراوچن اندیه تقویمات حالا فینت یمی کناآن کمیته بهرهای کمیته تواکر و دسراغب تو ی آمنا فقط اما چن منی مثل نبر انقرار گونه چن من دنو دکمه گونه چن من دنو یه میلوتن گمگما کاکر نبوده که تقامات و چگا عدیسک ادم وقتن و دسرات گفتو بیرای کمیتهو سوست گزه سب سبب و چن ادرگو تلانتن نا مکتل تقلای مثل نا و چگو دائما سرات چن بتهگنجوبت کمیتهو سراون گمگمار گویایی آلود تروفاتوش لامت تکم به منگست به کل زگیجت مدرگونی ابرار روت آمپاسادر برتوکان هبرت سومی هندی تکم تریاکر بوال. In fact مازگاجت حالا فین نتاشنم نو اند تچم اند هوست کانتری حالا فین نتو آلبن نازگاج جلن کزاقون لگون اقتصادی فایدالو ابرای فایدالو دیپلماسای فایدالو کازیانسار کی تو پیر منگر جمرو هتلو چاچن مهابرسابو تاکسیوچ نگادیوچ دوم عدی سه بار ناکوابی زوریا یمنورو نواریوچ بامولو که زی انگدوچن کاماس تنگادی میگن اقتصادی فایده یاگنجی بطل ویم دم میگنجی بطل مالات نونده هاجر ایتالیا، آفریقای مینوانی متوجه تابت نه، آرامگاری شرامر ها گبر منیاکل تکامی مهونی متاثر دابد. یکون یوش کنفرانس مازگاجو تو تجلیت اسیون یوک توی برتریک امبر سینیگال و دمسرک آفریقا دسته اگر کومروس لیک امبر نتوان تشکر لج تبلوی تبکال.
هزبو የሚያነሳቸውን የመሰረተ ልማትና የመልካም አስተዳደር ጥያቄዎችን ለመመለስ ስኬታማ የግብር አሰባሰብ ሂደትን ተግባራዊ ማድረግ ያስፈልጋል። ለዚህም የማህበረሰቡ ንቃተ ህሊና ከማሳደግ ጀምሮ ሁሉን አቀፍ ርብርብ ማድረግ ይጠይቃል። የሰሜን ሸዋ ዞን ገበያዎች መምሪያ እንደሚለው በባለፉት 6 ወራት የሥራ ግብር በመሰብሰብና የሂሳብ መዝገብ በመመርመር ረገድ የተሻለ የሥራ አፈጻጸም ተመዝግቧል። ደጀኔ በቀለ ከሰሜን ሸዋ ዞን ገቢዎች መምሪያ በተገኘ መረጃ መሰረት በበጀት አመቱ 1.96 ቢሊዮን ብር ከመደበኛ ግብር ከፋዮችና ከከተማ አገልግሎት ይሰበሰባል። ገንዘቡ የሚከፈለው ደግሞ በዞኑ ስር ካሉ 22 ወረዳዎችና 9 ከተማ አስተዳደሮች ከሚገኙ 41000 ግብር ከፋዮች ነው። ባለፉት 6 ወራት 911 ሚሊዮን ብር የተሰበሰበ ሲሆን ካለፈው በጀት አመት ተመሳሳይ ወቅት ጋር ሲነጻጸር የ279 ሚሊዮን ብር ብልጫ ወይንም 43% እድገት አሳይቷል። ከቅዱ አንጻር ግን አፈጻጸሙ 46.9% ነው። በመምሪያው የግብር ትምርትና ስነ ተግባቦት የሥራ ሂደት አስተባባሪው እሸቱ ሽፈራው እንደሚሉትም የገቢ አሰባሰቡን ለማሳለጥ ከሚከናወኑ ተግባራት መካከል የሚቀርቡ ቅሬታዎችንና ይግባኞችን በፍጥነት መመለስ ነው። በዚህም ወደ 45.8 ሚሊዮን ብር ገደማ በወቅቱ መሰብሰብ ተችሏል። ከፍተኛውና የደረጃ ሃናለን ሀብት መናገኝበት ሂሳብ መዝገብ መመርመር ነው። ወደ 476 የሚሆኑ ሂሳብ መዝገቦችን መርምረን በልዩነት ወደ 32.6 ሚሊዮን ብር አግኝተናል። ህብረተሰቡ በሚፈልገው ያሳውቃል። ሂሳብ መዝገብ ያላቸው የደረጃ ሃናል ነጋዴዎች በራሳቸው ነው የሚያሳውቁት ገቢያቸውን። እኛ ደግሞ ያጠናነውን የቀን ገቢ ጥናት ከነሱ ካሳወቁት ሂሳብ መዝገብ ጋር ባላንስ ሰርተን ልዩነት ካለው እንወስናለን። ይህንንም ከ7 ሚሊዮን ብር በላይ ልዩነት አግኝተን ከንግዱ ማህበረሰብ መሰብሰብ ተችሏል። ሌላው የስራ ግብር ነው። የግል ድርጅቶች አዚጋ መደበቅ መሰወር ስላለ ከ800000 ብር በላይ አግኝተን ይህንን ሀብት ወደኛ እንዲሰበሰብ አድርገናል። እነዚህና ሌሎች በመስራታችን በ43% እድገት አሳይቷል። ማህበረሰቡ ስለ ግብር ጠቀሜታ ግንዛቤ ቢኖረውም የደረሰኝ መስጠትና መቀበል ባህሏን አሳመሆን በሂደቱ ላይ ተጽዕኖ አሳድሯል። አስተተኛ ደረሰኝ ይዞ መቅረብም አንዱ ችግር መሆኑ ተመላክቷል። ለተገልጋዩ ማህበረሰብ ደረሰኝ ያልሰጡ 28 ነጋዴዎች የ50000 ብር ቅጣት እንደተጣለባቸው ያነሱት አቶ ሸቱ የሰላም እጦትና የጸጥታ መደፍረስ በሂደቱ ያጋጠመ ዋነኛ ችግር ስለመሆኑ ይናገራሉ። በግብር አሰባሰባችን ላይ የጸጥታ ጉዳይ የመጀመሪያ ጉዳይ የትራንስፖርት አክሰስን ያቆማል። ስለዚህ ሸማች ሻጭም አቅርቦቱን ከመያገኝበት ቦታ ወደ ቦታ ይወስድ ማለት ነው። ያቅርቦት ችግር ይከሰታል። ሁለተኛ ህብረተሰቡ የሰላሙን ጉዳይ ሲያስብ ስለመሸመት አይደለም የሚያስበው፣ የለት ምግቡንና የለት የሚያርፍበትን ነው የሚፈልገው። በዚህ አንጻርኛ በ2014 ዓ.ም 14 ከተማና ወረዳዎች በዚህ ውስጥ በማለፋቸው የግብር ስረዛም ተጠይቋል። ለክልል ወደኛ መግባት የነበረበት ግን እንዲሰረዝ ከ33 ሚሊዮን ብር በላይ የተጠየቀው በዚያ ምክንያት የተከሰተ። አሁን ደግሞ በዚህ በያዝነው ሳምንት ይሄው ችግር በይፋት ቀጠና ተከስቷል። ግብርን በአግባቡ መሰብሰብ መሰረተ ልማቶችን ለማሟላትና የህዝቡን ሁለንተናዊ ጥያቄ ለመመለስ ወሳኝ ሚና ይጫወታል። ይሁን እንጂ ወሳኝ የግብር መሰረቶች በሆኑ አካባቢዎች የጸጥታ ችግር መፈጠሩ እስካልተፈታ ድረስ መንግስት የሚያጣው ገንዘብ እንደ ቀላል የሚታይ አይደለም። ታክስ ስብሰባ አይደለም፣ ግብር ስብሰባ አይደለም፣ የገቢ ተቋሙም ስራ ይቆማል ማለት ነው። ስለዚህ ገባሪም ስራ ያቆማል፣ አስገባሪውም ስራ ያቆማል። ከፍተኛ ነው ተጽዕኖ። በእኛ ዞን በተለይ ላለፉት ከ2013 ጀምሮ ጥቅምት ጀምሮ ያሉት ውከቶችና በዚህ በይፋት ቀጠና በሚከሰተው ጉዳይ በተደጋጋሚ ግብር እንዲቀነስ እየተደረገ ነው። ስለዚህ መንግስት ማግኘት ያለበትን እያገኘ አይደለም። አሁንም ትልቅ ተጽዕኖ አለው። አንጾኪያ፣ ኤፍራታና ግድም፣ አጣዬ፣ ሸዋሮቢት፣ ቀወት፣ ደብረሲና፣ ጣርማበር እነዚህ 7 ወረዳና ከተማ አስተዳደሮች ትልቅ ሀብት የሚገኝበት የንግድ ቀጠና የሆነ ነው። ስለዚህ ሰላሙ የሚያውከው ሌላው ብቻ ሳይሆን ግብሩ ላይ በተለይ በከፍተኛ ተጽዕኖ አለው። የውዝፍ የሊዝና የመደበኛ ግብርን እንዲሁም የከተማ አገልግሎትና የሮያሊቲ ገቢ ማሰባሰብን ጨምሮ ህገወጥ ነጋዴዎችን ወደ ግብር ስርዓቱ ማስገባትና ሌሎች ተግባራትም የቀጣይ የቤት ስራ ይሆናሉ ተብሏል። የኑሮ ውድነት ህብረተሰቡ ላይ ጫና ሲያሳድር የችግሩን ምንጭ በለየትና የመፍትሄ ሀሳቦችን ማመላከት የምጣኔ ሀብት ምሁራን መሰረታዊ ተግባር ነው። ሆኖም በኢትዮጵያ ውስጥ ያሉ የኢኮኖሚ ባለሙያዎች የኢኮኖሚ ችግሮች ሲከሰቱ እንደ ማንኛውም ዜጋ ስለ ጉዳዩ በጨረፍታ ከማውራት ያለፈ ችግሩን ሊፈቱ የሚችሉ ሳይንሳዊ መፍትሄዎችን ሊያሳዩ ይገባል ይላሉ የፖለቲካል ኢኮኖሚ ተንታኙ አቶ ሾ አፈራው ሽታሁን። የኑሮ ውድነት ችግርን ለማስታገስ ሰፋ ያለ የምሁራን የህዝብና የመንግስት ውይይት መደረግ አለበት ይላሉ የፖለቲካል ኢኮኖሚ ተንታኙ። በለጠ ታረቀኝ ተጨማሪውን ያቀርበዋል።
بهند اگر وست ین رود نت نرو، خبرت سبوق چان است سیارد کن نه یاگری توی اقتصادیک اوس یه چگونه منچ ماتنات متن تن نه یه مفتی هست سبوقین یه مام ملاکت وان نه تقریبا یه متانی هفت مهران خونه یالم، بیکیوپی است یالو ابزاری که اقتصادی بالا میوشگن سمن کمای از یالف ایه نیم ارگ مسرت ای کفته تالب بچوی لالو یه پلیتیکال اقتصادی تن تانیو عتو شواف روش تاون. اقتصادیست تبلو سمنی زیت کمتو یا و نسون من ماتچای و لبون است اچونو گندمو. میموکرو سوچادو میره. آمیموکروتم اندان دیهم بیکونومیس اسوسیشن اندان دیویتی درگاه. گندمو سیمپلی اکادمیکسای هون. حالا دمسالی هونم نگار دست گریت با اکادمی. بتام پрактиکالی هونه نگار تفاوتونال فرما. شاید توی چولی بتر جینیسی کنم میشم چه سونیال سو اتفتران مسلم. سو نز آنات کلیل او کو اقتصادی لیدر برای چنین بلومیام سونو. یزاری اقتصادیست و چکو سل نز آنات نه اقتصادی من اگنانیو آد بلو کو بدیفرت می نگرونه چو. آمارتیاسان می بال دیولوپمنت اقتصادیست نوبل لوریت سو نز آنات کلیل او اقتصادی لیدر گشت. دلم مثالی دو منیلان اندو بوتانه یوچه دبایوچه بدیرناچ آن مینور هاجر نز آنات لیل او هاجر نو. نسانه تیل و هاگر دمو آو دهانو نه یا ویلزن یا ادغتن تر دیفاین سیارگو رایت؟ اقتصادیکس ملتی دامینشنال اتایتیالونو ک فیلوسوفیوم ک باولوژیوم ک پلیتیکسوم ک آدرس نه کسی هنی تایتو میتونه تنیس افسو مغناطیس بتام ک برنو. اگه پیوست کفتن یهونه یه صحافت گلبت یالاغوا ویه وکنند دهونه می نگرود عتو شوافر رو به هاگری تو برکات تماریوچ که اینوارستی اچن نکالیجو چیم مرگالو یه میکات ارتگن کتر ناتچو لذیذک بوم کنیاتوی لالو. ابزانیو تمرایی ورکاتنجی تمارون تمرت وده تکبار لمروت امیاس چلوم کلوت یزوای ودم یخند هاگر کفتن یه کسرا یاد رساسلهونه از نوت لیست او یک جبلسیلو بانک روی نگرالوم. دمسال دو چاچن تمرس رات او متروال داشو. دو چو من مال تمارم نو. دو چو کلوت میبند نگرال تمارم یه مسرات کلوت آل تمارم. سرتفکیت وگن تصد تو اچوال سو و یه مسرای تو سیهدو سرای چلوم. یه مکت اردلا چوان استنیانو. بزو کمپانیو چه سوای لیفلگردو. گن سران میچر سویلم. سرتفکیت و جن اگرات اتو سران مسات هیچلیم نو. نه نت نباتوچ. انی بتارگو میشه او میمسلین لجور چاچی تمروتن تمرت و ده حالا اندیانه بونا یه تگوار دممر میارگو بس منگر بتفت رو لچو یا راتور یا مستور یا سردستور اند سویون نونو کلوت چگر بات آمد لنو. به یک زیو یه چم مرمت تاین رود دنده یه ورد سونی من ارتس فایک از کزن دهانه می نگرود بالامیاو چگر ول ماست هگس من چون نام فتیانی تملک کت سفال او یه بید درگ سل تفت تاین رو هنی تام من گست ورد سون بیاسر دان نابت امرت چگر ول مفتات بیسرم یه تشالی مفتیاکت اچان دهانم ناو میاوی مکرات چونی میل گسوت. اندیا بنو رود دنده لای ویی توش بنو رو دیبی توش بیزگاجو لمن دنو نروی تو داده میلو نگری یک بیت ربیزا کبد دیالو کریتیکال انتروچ عتایتوچ می نورو بتوانید این نان تبدیلش بتفتو مرکمی مسلیل نه هزبو هزباتن بدامیت شگرنو با اقتصادی با فینانس رگ دیال یه منگس مواجه نورم بتملکت شگروچو یه توگاناتیالو مفتیو من در میلونه لبرسو بیفا منگر نه لبرسو مهوات یه میشال یه مسلیل بترفعن بتام زلایک و مفته یه کالچر رفولوشن رو یه توپیا چگر میفته و پلیتیکالی، اقتصادیکالی، سوشیالی به کالچر رفولوشن رو زیاگر اند نانتیال میڈیا هول لاتنم سلسره بحال سرکوت آوار سلنبا بحال مسبه کاله بن نگاچنن مسارت یه میتل بکن ناتا و راداری اندن هنی میاسچل تمرت یاگنین نوسیلو به حیلی ماناس اکادمی میمارو تماری وچتانه گرو یه تمرت هستات سراتو به گارام سراتن نا አዳዲስ ሐሳቦችን በማፍለቅ ተማሪዎችን ለፈጠራ ስራ የሚያነሳሳ እንደሆነ ይነገርለታል የኃይሌ ማናስ አካዳሚ ዝርዝሩን ገንዘብ ታደሰ ታቀርባለች ኃይሌ ማናስ አካዳሚ በወይዘሮ ርብቃ ኃይሌና ጆን ማናስ በሚባሉ ግለሰቦች የተመሰረተ ሲሆን በደብረ ብርሃን ከተማ የሚገኝ ሁለተኛ ደረጃ ዳሪ ትምህርት ቤት ነው በትምህርት ቤቱ በአሁኑ ወቅት 116 ተማሪዎች ትምህርታቸውን በመከታተል ላይ ይገኛሉ እነዚህ ተማሪዎች ከተለያዩ የኢትዮጵያ ክፍሎች የተሰባሰቡ መሆናቸውን የሚያነሱት የትምህርት ቤቱ ምክትል ኃላፊ ተስፋዬ ክፍሌ አካዳሚው ዘመኑ ነዋጁ ለተማሪዎች የተሻለ ትምህርት ለመስጠት የሚያስችሉ ግብአቶች የተሟሉበት እንደሆነ ይናገራሉ ሁለተኛ ደረጃ ትምህርት ቤት በመሆኑ ተማሪዎች ምን ተቀበለው 8ኛ ክፍል ሲደርሱ ፈተነን ኢንተርቪው አድርገን ነው ወደኛ ምን ተቀበላቸው ስለዚህ እኛ ጋር ሲገቡ 9ኛ ክፍል ናቸው ማለት ነው ፋሲሊቲው ሁሉ ነገር የተሟላ ነው አሁን ላቦ የተሟላ ነው የስፖርት ፋሲሊቲው የተሟላ ነው መማሪያ ክፍሉ በደንብ የተሟላ ነው በቴክኖሎጂ የታገዘ ነው
እያንዳንዱ ነገር ላይ ግቢ ውስጥ ሄደሽ መታጨው ነገር የለም። ተማሪዎቹም በኃይሌ ማናስ አካዳሚ ትምርታቸውን በመከታተላቸው የተሻለ ትምርት እንዲያገኙና ነጋቸውን በተለያዩ መንገዶች ብሩህ ለማድረግ መሰረት የሚጥሉበት መሆኑን ይገልጻሉ። ስሜ ሰበነ ማርያም ማሸብር ይባላል። የመጣሁት ከደሴ ነው። በትምርቱ በኩል ስንገባ ኢንዲፔንደንት እንደሆነ አድርጎኛል ብዬ አስባለሁኝ። ብዙ ጊዜ መምህር ሲያስተምር ላይክ መምህሩ ያስተማረውን ነገር እንይዛለን፣ ጥያቄዎችን እንሰራለን። ከዚህ በፊት በነበረኝ የትምርት ህይወት ማለት ነው እና ብዙ ነገሮችን ከመምህር ነበር የምጠብቀው፣ መምህር እንዲያስረዳኝ ነበር። አሁን ላይ ግን ብዙ ነገሮችን በራሴ ማድረግ እንዳለብኝ ተምሬያለሁኝ። ስሜ ጌዲዮን በላይ ነው ይባላል። የመጣሁት ከሻኖ ነው። ኃይሌ ማናስ አካዳሚ በመግባቴ ያገኘሁት ትልቁ ነገር ብዬ ማስበው አንደኛ ራሴን እንዳውቅ ረድቶኛል። ራሴን ከማወቅም ባለፈ ደግሞ ሌሎችን እንዴት መርዳት እንደምችል በደንብ እንዳውቅ ረድቶኛል ብዬ አስባለሁ። የትምህርት ቤት ራሴን እንዳውቅ ስል እዚህ ትምህርት ቤት ውስጥ በጣም ብዙ የተለያዩ ኦፖርቹኒቲዎች አሉን። እነዚህን ኦፖርቹኒቲዎችን ተጠቅመን እንዴት የወደፊት ህይወታችን ላይ መስራት እንዳለብን፣ የእኛ ፍላጎት ፓሽናችን ምን እንደሆነ እንድናውቅ ረድቶኛል። ተማሪዎቹ ለመማር ምቹ አካባቢ ከመኖሩ ባሻገር ያላቸውን ተሰጥኦ ለመፈለግና ለማዳበር መልካም አጋጣሚ እንደፈጠረላቸውም ያስረዳሉ። በአይፓድ በምንማርበት ጊዜ ዋይፋይ ስላለ ሪሰርች ማድረግ እንችላለን። ሶርሳችን ወይ ቴክስትቡክ ኢትዮጵያን ቴክስትቡክ ላይ ብቻ ቤዝድ አይሆንም ወይ ደግሞ እዛ ላይ አይወሰንም። ስለዚህ እነዚህ ነገሮች በአይፓድ መማራችን እንደምታዩት ኢንቫይሮንመንትን በጣም የሚያምር ኢንቫይሮንመንት ነው። ጂም ሄደን ስንጫወት ካፍቴሪያችን ሁሉም ነገር ደስ የሚል ስለሆነ በእነዚህ ነገሮች ያሉንን ሪሶርሶች ተጠቅመው ደግሞ ውጤታማ ፕሮዳክቲቭ መሆን ደግሞ እጅግ አስፈላጊ ነገር ነው ብዬ አስባለሁ። ከትምህርት ውጭም ያሉ አክቲቪቲዎች አሉና እነዚህ አክቲቪቲዎች ላይ ኦፖርቹኒቲዎች አሉን የፈለግነው መርጠ እንድንሳተፍና በተርም ተከፋፍሎ እያንዳንዱ የምንፈልጋቸው ቦታዎች ላይ የሄድን እንሞክራለን። ስለዚህ ያ ነገር ሞክሬው ኢንተረስቴ ወደዛ መሄድ ከሆነ በዛው ቀጥላለሁኝ። ኃይሌ ማናስ አካዳሚ የሚማሩ ተማሪዎች በጋራ መስራትን በማዳበር አዳዲስ ሀሳቦችን በማመንጨትና የመፍጠር ልምዳቸውን የሚያዳብሩበት መሆኑን በአካዳሚው የታሪክና የስነ ዜጋ መምህር ይድነቃቸው ይርጋ ሀሳባቸውን አጋርተውናል። የ21ኛው ክፍለ ዘመን እነዚህ ልጆች ከዚህ ትምህርት ጨርሰው ሲወጡ ፌስ የሚያደርጉት አለም ምን አይነት ነው? የ21ኛው ክፍለ ዘመን ስኪል የሚባሉ አሉ። እነሱን ነገሮች ላይ የኮሚኒኬሽን ላይ ኮላቦሬሽን ላይ ትብብር በትብብር እንዴት ነው የሚሰሩት? እንዴት ነው ሀሳባቸውን ኮሚኒኬት የሚያደርጉት? እንዴት ነው ክሪኤቲቭ የሚሆኑት? እንዴት ነው ክሪቲካሊ ነገሮችን ማሰብ የሚችሉት የሚለውን ነገር ላይ ነው ሁሉም ነገር ዲዛይን ተደርጎ የሚሄደው እና ከክላስ ጀምሮ በትምህርት ቤቶች ውስጥ ባሉ የክለቦች እና የማህበረሰብ አገልግሎቶች ውስጥ ተማሪዎች በመሪነት ነው የሚንቀሳቀሱት። እኛ ያንን ነገር ፋሲሊቴት ማድረግ ድጋፍ ካስፈለገ ምን እናገዝ፣ በየትኛው በኩል እንርዳቸው የሚል ካልሆነ በስተቀር ከሀስ ከፈ ባለው ተማሪዎች የመሪነት ሚናቸውን ነው የሚጫወት። ፈጠራን ለማሳደግ የልጆች ፍላጎት ወይም ተሰጥኦ የሚዳብርበትን ምቹ ሁኔታ መፍጠር ተገቢ በመሆኑ አካዳሚው በትኩረት የሚሰራበት ተግባር መሆኑንም ነው ምክትል ኃላፊው የነገሩን። ሁልጊዜ ለልጆች ያላቸውን ነገር እንዲያሳድጉ፣ አንዳንድ ጊዜ ያለን ነገር ሳናቀው እንሞታለን አይደለ? ሳናቀው ራሱ እንሞት እንችላለን። ግን ያለሽን ተሰጥኦ በሆነ አጋጣሚ ነው መምህራን የሚያዩት። መምህራን ትኩረት ማድረግ ያለባቸው ምንድነው? ልጆች ተሰጥኦአቸው ምን እንደሆነ እንዲያዩ፣ በአጠቃላይኛ ግቢ ውስጥ እያንዳንዱ ልጅ ያለውን ነገር እንዲያሳድግ እናበረታታለን። ተማሪዎች ከመማር ማስተማር ስራው በተጨማሪ የማህበረሰብ አገልግሎት በስፋት የሚሰጡ ሲሆን ኃይሌ ማናስ አካዳሚ በሙሉ አቅሙ ማስተማር ሲጀምር 400 ተማሪዎችን ተቀብለውም ያስተምራል። የኑሮ ውድነትን የምንለካው በምንድነው? ሞቢሊቲ ከሌለ ኢኮኖሚ የለ፣ ኢኮኖሚ ከሌለ ደግሞ ኑሮ። ለኑሮ ውድነቱ ወይም ለዋጋ መናር አንዱ ምክንያት የኢኮኖሚ አተያይ ሁለት ነው፣ በማክሮ እና ማይክሮ ሌቭል ነው። ከቀን ቀን በጣም እየጨመሩ ነው የሚሄድ። ከ95% በላይ ኢኮኖሚ የተያዘው በመንግስት ነው። ሌላው አነስተኛና ጥቃቅን ነው። ፍላጎት ይጨምራል። አንዳንድ እኔ እኮ ይህን ማድረግ እችላለሁ ብለህ ስትል ፍላጎት ይጨምርና ሌላ ሚንስ ትፈልጋለህ። ይህ የኑሮ ውድነቱን በማረጋጋት በኩል ብንደማመጥ መፍትሄው አለ ብዬ ነው የማስበው። ኑሮ ውድነት መንግስትን ብቻ የሚያስተካክለው ጉዳይ አይደለም። ኢትዮጵያ ችግር የሚፈታው ፖለቲካሊ፣ ኢኮኖሚካሊ፣ ሶሻሊ በካልቸር ሪቮሉሽን ነው። ተመልካቾች ከአማራ ሚዲያ ኮርፖሬሽን አዲስ አበባ ስቱዲዮ ሲተላለፉ የቆዩ ዜናዎች እነዚህን ይመስላሉ። ከዜናዎቹ ጋር የሽወርቅ ተጫነ ቆይታ አደረኩ። መልካም ጊዜ።